مشاهدينا رح ننتقل هلا انا وياكم الى تقرير رح نتعرف فيه على المعهد الانطوني المركز اللفظي اللغوي اللي انشأه المعهد الانطوني، وهو اول مختبر خلينا نقول بالشرق الاوسط اللي بيساعد الطلاب واللي بيعلمهم على طريقه اللفظ الجيد والصحيح. بنشوف التفاصيل بهذا التقرير. Bonjour les EV2, vous allez bien? Ah, super. Vous pouvez reprendre votre lecture, articulez bien, vous vous rappelez, chaque mot est comme un gros caramel. C'est parti. Bonne lecture. المختبر اللغوي أو مختبر اللغات أو مختبر مالتي ميديا حتى هو شقفة من قلب السياسة التربوية العامة للمعهد الأنطوني، يلي عم بنجرب نتبنى كل الوسائل التكنولوجية الحديثة اليوم لحتى نقدر نحط بتصرف الأولاد التكنولوجيا العصرية لنكون عم نربي أولادنا نحن للبكرة مش للمبارح. المختبر هو كناية عن 16 كمبيوتر بيقدروا الأولاد يكونوا موجودين فيه موصولين كلهم مع بعضهم، بيساعدهم مع وجود الكاسك والميكرو لحتى يعبروا ويحكوا ويتشاركوا حتى مع بعضهم بدرس معين بيكون الهدف منه هالولد يحكي. قيمته انه اكيد هن كل واحد مطرحه، الاستاذ او المسؤول عن هالمختبر عم بيرافقهم وعم يسمع كل واحد بوحده، بيقدر يفوت على الكل بذات الوقت كما انه بيقدر يفوت على كل ولد لحده. اهداف كثيره من هالمختبر. اذا بدك الهدف الاول هو لحتى الولد يعبر بقلب الصف. وقت الاستاذ بيطرح سؤال ممكن 3 اولاد 4 اولاد يقدروا يحكوا، كل واحد بيحكي دقيقتين 3 خلصت الساعه. هون بيطرح السؤال الاستاذ، 16 ولد عندهم مجال يعبروا، كل واحد اقله 20 ل 25 دقيقه، وبالتالي بتساعد الولد لحتى ينمي فكره، وبتساعده كمان لحتى اللفظ تبعه يصير افضل. اذا ملاحظ في عندك هالغرفه هالميل على شمالي اللي فيها مركز خاص، اذا في ولد عن جد عنده مشكله اكبر من غيره بيقدر يتاخذ على جنب وبينعمل له برنامج خصوصي له. اذا بين المستوى والايقاع الولد صارت عم بتكون المرافقه له فرديه. هون بنقدر نكون منتجين اكثر مع الولد، وبطريقه تربيتنا له التعليميه والتربويه بنكون عم نواكبه عن جد لحتى ياخذ الافضل بهذا العمر. Le loup se regarda dans son miroir et dit « Cela ne va pas du tout ». On a commencé à développer l'idée du projet en mars dernier. Et puis le temps de développer l'idée, de développer le projet, de construire les meubles, on a véritablement commencé le laboratoire phonétique cette année en 2016. Voilà, c'est une année test. Pour l'instant, on teste, on vérifie, on tâtonne un peu, on vérifie avec les élèves. On a 1600 élèves qui sont passés déjà maintenant, en 2 mois. Et puis on va sélectionner pour régulariser les choses dès l'année prochaine, que ça devienne officiel. A priori, je suis enseignant. Mais ici, je suis plutôt un guide. C'est-à-dire, j'ouvre les fichiers. Je choisis un petit peu les matériaux support, donc ça peut être des fichiers texte ou des fichiers audio ou vidéo ou des photos. Après, je lance l'exercice, mais c'est eux qui travaillent, c'est eux qui parlent. Et moi, je les aide, je les guide tant au niveau de l'articulation, par exemple, qu'au niveau simplement de l'expression aussi de leur lecture, au niveau des intonations, au niveau des liaisons, au niveau du débit de parole, etc., etc.